من يطع الرسول فقد أطاع الله ومن تولى فما أرسلناك عليهم حفيظا ويقولون طاعة فإذا برزوا من عندك بيت طائف وحو ربي نوصو شيئو نو دنبيي بنا آدم كأرماي آدو جعليهين إسلامر كانا شهوات النفس اللو يغانو أرماها سي وحا كمدها هوينكا وحا كمدها مالكا أنواع دي سكلب الدين وحا كمدها عرور تا أرما النوعاسا كاسو ربي وحو نو شيئا أرماها سي وحكواناك بدن إنو جيرو aadu gafiican sababko arimahani marka hore hadiiba hort xilidooda aad heesha dhibaato iyo raadin iyo rafaad ayaa lagu helaya cid kasto raadisay rafaadana ma heeshay qaar loo qadaray u baa helaya cidii heesha iyadoo aan la wada helaynin hadana cid heesho raaxa dhameystiran ma ahe waa raaxa dhibaato iyo rafaad uu ku dhax jiro oo isticmaalkooda ayaa rafaada ilaalintooda ayaa rafaada masaa'ibta iyo dhibaatooyinka ku dhici ayaa rafaada oo raaxa dhameystiran ma aha marka saddexaad arin aad la joogi doonto ma aha ayagoo taagan aad ka tagi doonto ama adigoo taagan ay ka tagayaan oo inaad isla daaimtaan isla joogtaan wax dhici kara ma aha muddada aad wada joogtaan muddo yar oo kooban weeye marka hore lama wada helayo cidii heshaana rafaad iyo dhibaatooy ku heli marka xigaana raaxo dhameystiran ma aha waa raaxo dhibaato iyo rafaad uu la socdo marka saddexaadna deema wada joogaysaan ee wakala tagi doontaan arin afraada jiraayo tabaca u leeyahay tabaca wax la yiraahdo tabiicadaasi waa in lagu la xisaabtami doono oo xaraamtiisana cadaab iyo ciqaab weeye xalaashiisana xisaab weye waayahay haddaba arrimahaasi wax ka wanaag badan ayaa jira waxaa ka wanaaga badan arrimahaasi cid walba ma helayso laftii cid gaar ahaanayd ayaa heli dhibaata loo maraya laakiin dhibaatadii tii hore loo maraya dhibaato ka sahlan ayaa loo maray tii hore dhibaatadaasi marka aad u marto inaad heli madmuun ma ahayn laazim ma ahayn tani dhibaatadani marka aad u marto inaad heli waa shaki la'aan waa madmuun waayahay waxyaabahaas ka wanaag badan ayuu rabbi noo sheegay kadibna wixii lagu heli lahaa ayuu noo sheegay oo dhibaatadii loo mari lahaa isla markaana sahlan ee aan dhib badnayn waxa ka wanaag badan waxa weeye awalan horta qolo mutaqiin la yiraahdo ayaa iskale waxa ka wanaaga badan waa jannooyin waxa jannooyinka dhex yaalaana sida rasuulkaba uu noo sheegay calayhi salaatu wasalaam maa laa caynu ra'at walaa udunu samicat walaa khatara calaa qalbi bashar waa wax ilaa ayaan arag dhigna ayaan maqal qalbi bani aadamna aan ku soo dhici karin ruuxa inuu arko mooye wax looga sheekeyn kara maaha nicmooyinka yaallo waxyaabaha yaalla waxaa ka mid ah xaasas iyo waxay leeyihiin mudahara isla markaana way ku waarayaan oo weligood ka bixin maayaan intaasi waa raaxada jasadka ah jirka raaxadiisi weyn ruuxda raaxadeedina waa loogu darayaayo wa ridwaanu min allaahi ilaahna waa ka raalli noqonayaayo weligood alla u carooni maayo nicmooyinka ay haystaanna wax tabaca iyo wax iska dabagala iyo wax kula xisaabta la yidhaahdo u yaalla male waa nicmo nicmanimadeeda ay dhammaystiran tahay oo wax dhibaato ayaan ku jirin isla markaana iyaduna kaa tegi mayso aadna ka tegi maysida weligeed waad wada joogaysaan saddexaad wax tabaca iyo isu raacitaan male iyo xisaabtan male allayle arrimahaasaa ka wanaag badan haddaba arrimahaas sidee lagu helaa qolada heli waa kubee de waa qolada alla ku xiran oo iimaan saxiixa iyo camal saalix ayaa laga helay iimaankii saxiixa ahaa iyo camalkii saalixa ahaa ayuu rabbi tafsiiliyey oo iimaanka saxiixa ah ee ayagaaba qirayo waxay yidhaahdeen rabbanaa aamanna rabbiyow mu'miniin baan nahay aamanna mutacallaqeedii baa la xadfay jaaramajuur ayay ku tacalluqi lahaa jaaramajuurkii ku tacalluqi lahaa mutacallaqaatu lficli baa la yidhahdaayo booska mafcuulu bihi buu joogaayo waa la xadfay maxaa loo xadfay litacmiim oo waxaa la camimayaa wax kastoo in la rumeeyo alle uu waajibiyey qur-aanka uu ku soo dejiyey rasuulkiisa uu soo dhiibay dhammaan waa wada rumayne ayay u jeedaan waayahay dhaqankooda waxaa ka mid ah asaabiriin asaabiriina anfusahum calaa maa yuxibuhu allahu wa yardaa
naftooda waxay ku xabaasayaan wuxuu Alle jecel yahay oo waxa Alle u jecel yahay waxa weeye ficlul maamuraati wa tarkul macaasi waxyaabaha la amray in la sameeyo waxyaabaha laga reebana ay ka tagaan arrimahaasi ayuu jecel yahay waxyaabaha la amray waxaa ka mid ah inay daacada ku sabraan musiibada iyo dhibaatooyinka dhacaya inay ku sabraan waxyaabaha laga reebo ay ka sabrayaan manhiyaadka inay ka sabraan wey waayahay marka waxa Alle uu jecel yahay naftooda ku xabisayaan ay ku sabrayaan isla markaa qowlkooda iyo ficiligooda iyo niyadoodana wada run wey asaadiqiin hadalkana aamanna ay leeyihiin run bay ku sheegayaan qalbigooda iyo carabkooda waa iswaafaqsan yahay munaafiqiin ma aha ficiligoodana waa waafaqsan yahay oo iimaankii ay sheegteen ayay ku camal falayaan oo muqtadal iimaan ayay samaynayaan muqtadal iimaan waxaa ka mid ah infaaq bay bixinayaan sadaqa ay bixinayaan waxaa ka mid ah muxuu ahaa waa tukanayaan allay baryayaan weliba waqtiyada munaasibka ay tahay ducada in la aqbalo oo ducada in la aqbalo ayay aadka u badan tahay ayay ducaysanayaan arrimahaasu rabbi ku sifaynayaa waxyaabahaasi ayaana lagu helayaa waxaa kheyrka badan ee jannada ah waayahay alladiina yaquuluuna rabbana aamanna waxay tusini atawasulu bilcamali saalix camalka wanaagsan in lagu tawasulo oo ilaah lagu baryo oo la yidhaahdo rabbiow camalka wanaagsan ayaan sameeyey adiga dartaadan u sameeyey rabbiow iigu naxariiso ama dhibaatada iiga qaad ama waxaa igu sii arrinkaasina mashruuc weeye dee aayaddaaba tusaysa qoladani waxay ilaah ugu tawasulayaan iimaankooda rabbiow mu'miniin baan nahay mar haddii aan mu'miniin nahay laba arrimood nooga isku dar dembiga ooda noo dhaafto iyo cadaabooda naga ilaaliso cadaab aadan noo dhoweynin labadaa noogu isku dar bay leeyihiin iimaanka aan ku rumaynay sababkiisa iyo asagoon ku tawasulayno sidaayay u jeedaan xadiidkii dee saddexdii nin ee godka galay iyo acmaashooda saalixa ku tawasulay mashhuur weeye waa la yaqaanaa qul waxaad tidhaahdaa a unabbi'ukum ma idin sheegaa bikhayrin naba'a saddex mafcuul toddoba ficli oo saddex mafcuul qaadatay ka mid tahay laakiin toddobadaa ficli saddex mafcuul inay qaataan laba ficli baa u asalah araa iyo aclama shanta kale waa ka dabageyn shantaa kale waxay ku qaadan karayaan bimacnaa aclama iyo araa marka ay noqdaan haddayan noqonin hal mafcuulay qaadanayaan ama laba mafcuul ay qaadanayaan weliba ka dambe xarf inay ku gaaraan ayaa la yaqaanaa sidan oo kale qul a unabbi'ukum ma idinkaga sheekeeyaa ma idiin sheegaa bikhayrin wax ka khayr badan min daalikum waxyaabaha loo qurxiyey bani aadamka cindahu ilaahagee bikhayr min daalikum liladiina qolo waxaa u sugnaaday ittaqow allahooda ka cabsaday cinda rabbihim rabbigooda agtii waxaa ugu sugan jannaatun jannooyinka oo tajri ay soconi min taxtiha hoosteeda lanhaar webiyaalo ay soconayaan khaalidiina xaalayihin kuwa waaraya fiiha jannooyinkaasay ku waarayaan wa aswaajun xaasas ayay leeyihiin xaasaska oo mutaharatu la dahiray wa ridwaanu raadi ahaansho ayay leeyihiin ridwaha oo min allaahi alle xaggii ka ahaaday wallaahu alle basiirun mid arkaya weeye bilcibaadi addoommaha wuu arkayaa qaabkay u camal faleen ayuuna ku abaalinayaa alladiina qoladii weeye mu'miniinta alladiineeda laga nactiyeeyo ama laga bedelo liladiina jaara majruurkaasi ficli maxduufa in lagu nasbiyaa bannaan mubtada in laga dhigo khabarkii laga xadfaa bannaan khabar in laga dhigo mubtada in laga xadfo waxoodii waa bannaan yahay alfawaa'id laa tatazaaxim baa la yidhaahdaa alladiina qoladii weeye yaquuluuna dhahayay rabbanaa rabbigeennow innanaa annaga aamannaa waa rumayno mu'miniin baan nahay faqfir fada waa sababiya iimaanka aan rumaynay sababkii faqfir lanaa noogu dhaaf dunuubanaa dembiganaga waqinaa rabbiyow naga ilaali cadaaba naari naar cadaabkeeda naga ilaali assaabiriina kuwii naftooda ku xabaasaya waxa alle uu jecel yahay oo sabraya weeye wasaadiqiina kuwii runta sheegaya qowlkooda iyo ficligooda iyo niyadoodaba run ka sheegayay mucaamalada alle ay la mucaamaloonayaan ay run ka sheegayaan mucaamalada makhluuqa ay la mucaamaloonayaanna run bay ka sheegayaan asaadiqiin asaabiriin wasaadiqiina walmunfiqiina walqaanitiina allahooda adeecayo diintiiyo nabiyullaahi maxamed loogu soo dhiibay siday ahayd ayay ugu camal falayaan oo alle u adeecayaan walmunfiqiina xoolahooda qayb ka mid ee kuwii bixinay walmunfiqiina kuwii wax bixinaya wey waxa ay bixinayaan xoolo keli ma aha ruuxa waxa uu haysto waa inuu wax ka bixiyaa waxa uu haysto bixinaya waxaaba ugu sarreeyaa cilmiga ruuxa aqoon iyo cilmi diini haddii uu leeyahay dee cilmigaas inuu infaaqiyo bixiyo xoolo haddii uu leeyahay xoolaha qayb waa inuu ka bixiyaa jaah iyo weji haddii uu leeyahay inuu ummadda ku anfacu bixiyo
يعني وحا اوها يستو ربي ونعم بي روحا دين وقيب كبحيوي المنفقين والمستغفرين كوين ذنب الله في ويدي سنة يوي بالأسحار سحر كوحلي إلى هذا صلاة إتاء يسود الله ولا يقنا وقت الله سحور طب الأسحار وي كانوا قليلا من الليل ما يهجعون وبالأسحار هم يستغفرون أيضاني وحيبها أي تسيني وحاكم إذا قلاتني وي هبين كقبتي سيد بأي تكذان تكذا الشهد عن سنة وحي دبادغان استغفار يا الله ذنب الله في ويديستان لبدا أيضا يسحوجيني شهد الله ألا وفعوا عديي أنه شأنك إنه يهي لا إله إلا حق لو عابدا إنه سنجرين إلا هو أسقمي والملائكة ملائكتين ويكمر خاتك عضي وولو العلم علمك كبي أصاحبك هيا كمر خاتك عي قائما حال يهي الله متكتوسا بالقسط عدالة لا إله إلا حق لو عابدا نمجر إلا هو أسقمي اللي هي العزيز حوق بضراي الحكيم ما ملك وناكسنا إن الدين دينك عند الله إله أكتي الدين كويه الإسلام إسلام موي وما اختلف إسبعيا خلاف الذين قل ذي أوتوا الكتاب كتاب لسيي إلا من بعد ما جاءهم مركو إيمي تكدب موي العلم علم مركو إيمي بغيا حسد ما درت ذا يسو خلافين وبينهم نحو ذكسوا ومن يكفر قفك قالوا بآيات الله آيادها ألك قالوا فإن الله الله سريع الحساب حسابتي سبيل أي سودك دقوي إله سبحانه وتعالى هدي أنه شيء قول ذي مؤمنين تاهاي هميي سلام أركانا أدوية ذا مركي أيجوين أساقا كحرناي بريي استغفار يذا مداف ويدسان يي سفوين ونواناكسان وأصور شيء وحي أي متين يوحي أي هلين يجزاها وحا أقول نقضي جنة ونواناكسان بأي هاي جنة ذا سي وحا لقو هليو قرضا مؤمنين توحي أي كهلين ويانو وتوحيد توحيد وحماهن وجن الوجل يائنو سنجري سبب كنا وحى ويا وحى حق وكلج حقنا ما قيب سمو الحق حق أي طبع حق أصيع مناسب كوا إلا راعو حقنا لبا طريق ملاهي هل طريق هوليه طريق أصينا وكان إله إيو ملائكتي سيئول العلم بأيس كراعين قرين انت هدي اسرائيل عيد خلافتي خلاف كودا كلا خلاف خلاف الان ولا مجيي سببته روح خلاف كيس وليس كل خلاف جاء معتبرا الا خلاف له حظ من النظر بل هذا يعني خلاف كستا لما تحجليه خلاف كا دي واحد لا دغيسن كرو يو واحد اون دليل اما شبهه كتاغن ايا لا دغيسن كريا لكن خلاف ولا شبهه ان هيسنين وان كو خلافي او محض اكليا دي واحد دغيسن ما وياي إلى وحول أيها وحول عديي أحد عبادة حق ولا جر ولا إنه سنجرين إلا أحد كالله اللي يراه دموي أحد كمخلوق إسكال كتصرفه أضامها أيهين كاسع يا وحول حق ولا أيها يجر إلا كل جل عبده عد كلام عبادة وحول قصيرين أنا كاسر بوعدي كتبت سود جي يرسوشي أصدر ضمان وعديين أدلة كونية هاي موقنة يسوع ومخلوق يسبع وكم دي هاي أما مخلوق يسبع أي رب يكون عديه إلى هو عديه أرنكا شكله مجرو أرنكا سي مخلوق يسوع خواسته مخلوق ربي خواست يسوع نوا ويقرأه أرنكا سي وكبر خاتك عين وين أقول هذا سبب كوا حق بحضية حق بحضية أنا قفك كور قبائل وكبر خاتك على لازم بيكون طاي وهي هي خواستي سملائكتا أسر ريسا أولو العلمي كوحيقا أولو العلمي أنبيادا أيا كميدا إدكستو علمي وحلقا سيي سلمر كان علمي دونة ودنتو دا رياسة دون إيا دنكالا إيا خلاف أيا نهاينة حق رادينة إيا أولو العلمي سوقلية ملائكتا إيا أولو العلمي وأنبيادا أي كميديهين أرنكا سيكوض مرخاتك عين مرها داي أرنكا كم مرخاتك عين تي أرنكاسي سيدا الله قيري أو إله أو عديي خواستا سيدا يغبر خاتك عين أيو أسوغي يهي ورك اللي مجرو كاسي بركوا الدين الدين كاسي هو إسلام مجي عيسى إسلام اللي يريه هذا سبب كوا هو إسلام وهو قانسا اللي سليبه وعلى وحوكو أمري آديشو وحوكار ريبنا أتكتكتو وعلى وحوكو شاكور نبمان أدوذ رميسو إسلام بل يريه هذا هذا إسلام لماذا سي الدين آم هين وربي أقول يهي أما من آدم كسو بالله من نبي الله النوح إلى نبي محمد عليه الصلاة والسلام إلى سود الجيئة ورالي وكالنغضي مجرد ديمه سود الجيئة يا أنبياد وصودير يطمان ديمه أسود ديبي
islaamnimo ay ahayd way yahay islaamnimo waxaan ahayn oo raali ka yahayna lama arko aniga markuu sidaa u cadeeyay ayaa rabbi wuxuu noo cadeynaya qolihii ummadihii hore anbiyaadii hore loo soo diray kutubtii horena loo soo dejiyay haddii aan niraahno kutubtii dhammaan islaamnimay ku soo degtay oo wixii ay amrayeen islaamnimay ahayd rusushana islaamnimay dadka amraysay oo loo soo dhiibay sida haddii aan niraahno oo qolada reer yahuud iyo reer nasaara soo kuban diiday islaamnimada caasi garoobay kitaab inay haystaan way sheegayaan kitaab markii inay haysteen ay isku sheegayeen markii horeba kitaabkooda waa taxriifiyeen wayna bedeleen way la dagaalameen iyagoo garanaya eed kitaabka in la taxriifiyo diinta keliya ilaah raalli uu ka yahay islaamnimo inay tahay iyagoo garanayo yay u kasu diideen taxriifiyeen arrinka iyadoo uu taagan yahay ayaa nabi maxamed alla soo diray calayhi salaatu wasalaam kitaabka qur-aankana soo dejiyey xaqii haddii la caddeeyey khilaafkii unbay sii ziyaadiyeen inay khilaafaanna xaqay garan waayeen iyo shubha ma ahee baqiyan baynahum waa xasidnimo oo dhexdooda ku sugan qoladan reer yahuud waxay xasdayeen carab ama qolo kale ee aan yahuudba ahayn in rasuul laga soo diro arrinkaasi waa ka horjeeday wayna xasdayeen afkooda inay ka sheegeen oy ka caddeeyeen reer nasaaraana sidoo kale qolo diinta nasaara aan ku abtirsanaynin in rasuul laga soo diray xasdayeen inkastoo yahuudda ay dhaameen oo yahuuddu ayay reer nasaara baa ka dhowo ka qalbi fiicano ilaa xad xataa islaamnimada kaga badnaa nebi maxamed haddii lasoo diray calayhi salaatu wasalaam yahuud waxa ka islaamay farakutiris bay ahaayeen nasaaraase dad badan ayaa islaamay latajidanna ashadda annaasi cadaawata liladiina aamanuu alyahuuda waladiina ashrakuu ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبانا وأنهم لا يستكبرون قل هذا سوحوها كسولوا لكن مع ذلك يقولون وحا كمدها قال حسد ما درت يدي أدي دي وكا شهد الله شهد لما معنى الله استعماله معاني بغنى إله معاني ذي وحا كمدها شهد أو بمعنى بينا وعدي يا شهد أو مرخاتكع ficiligiiyo labadiisii macno loo wada isticmaalo faacilka iyo macduufkiisiina la kala siiyo macnaha ayaa ku sugan naxwiyiintu khilaaf baa ka jooga ficiliga laba macno in loo kala isticmaali karo asagoon tadmiin lagu samaynin laakiin in loo isticmaalo waa badan tahayba shahida allaahu alla wuxuu caddeeyey annahu sha'niga inuu yahay laa ilaaha ilaa xaq lagu caabudaa inuusan jirin ilaa huwa asaga mooye walmalaa'ikatu washahida waxay ka markhaati kaceen oy qireen almalaa'ikatu malaa'igtiina arrinkaa waa qireen wa ululcilmi cilmiga kuwii u saaxiibka ahaana way qireen sidaasi waa waxdaaniyat ullaahi fii daatii ilaah daatadiisa waaxid inuu u yahay isna wuu caddeeyey malaa'igta iyo ululcilmina waa caddeeyeen waayahay waxdaaniyat ullaahi fii afcaalihi qaa'iman xaal uu yahay alla mid ku toosan bilqisdi cadaalad oo ilaah subxaanahu watacaala afcaasha uu fulinayo dhammaan waa wada cadli haddii wax lagu amray uu yahay cadli weeye haddii wax lagaa reebay uu yahayna cadli dantaada ah weeye akhbaarta iyo wararka uu kuu sheegaya rabbi run weeye wada sidqi oo cadli ah marka qaa'iman bilqisti yacnii waa afcaal ahaanna rabbi subxaanahu watacaala waaxid buu u yahay caadilna weeye qaa'iman bilqisti qaa'imanta waa xaalo wuxuuna xaalo ka yahay ilaa huwada oo إلا أداة استثناء ملغاة حصر ويه هو ذا وحي بدل كتاه خبر كلا ضميرك أسطورا وحي وحو أهان لها لا إله معبود بحق معبود اسم غير مفعول ضمير باك أسطورا ضميرك كو أسطورا يا هو ذا بدل أوكيه قائما هو ذو حالك يهي قائما حال يهي الله أيك واحد يهي متكو توصا بالقسط عدالة لا إله إلا حق لو عابد ما جرى إلا هو أسقم ويا الله العزيز وحوك بضناي الحكيم وباب الكون أكسنا إن الدين دينك عند الله إله أكتي دينك وآه الإسلام إسلام نموي أو إن الدين دان مصدر كيدي لغرد والغنى تعلجيه وبنانته حالنا وكو بنانته دينك لغة أها رقن كالير هذا يعني دتك رقن كأي هايستان يهدها أي هايستان دين أيال إسقى إطلاق كيشري وانا لغو إطلاقها جزاهنا وانا لغير هذا دين وكا ضعائنا من بني جشب بن بكر خلطنا بميسم حسبا ودينا للي الى عمر بن كلثوم جاهلي بوها سو ودين كلمه سنقول ولبا عربتي جاهلي هيدا يوها مع ذلك يا وحول قبل امانيه قبل قرض وضاء وحول هي خلطنا بميسم قبلها سو هي كدرين قروح حسبا اسل وناك ابتركوا وناك سي بني تغلب واي ودينا يا دقن وناك
دينا دغم بوجيدا معناها يعني ده قبل دورسون او دغم وناكسن سيده ايو كودي مركا دغنكا الله رالي او كيهي وا اسلام نمو ان الدين دين عند الله الى هكتي الدين كوا الاسلام اسلام نموي وما اختلف اسبعيا خلاف الذين قلدي اوتوا الكتاب كتاب لسي الا من بعد ما جاءهم العلم بغيا سدح وجب ربك عيبين يا قلدا وجوها ويا هوري كتاب لوسي او كتاب يا لوسو دجييو كتاب كودي وحي وامري ان اي راعان النبي محمد مركه لا سودرو عليه الصلاه والسلام قران لا سودجي ان اي روميان كتاب كودا امري اي وا ديدنكا كتاب كودا كو عايس غروبين وا عيب عيب لباد ايغو غرانيو النبي محمد مركه لا سودري كتاب كي النبي محمد لا سودرين وي ديدين عيب لبادو عيب سدحد بغيان بينهم سبب كي وديدين شبهه ما هين حسيدنيمو يا حد قدب يا عاصني ما يكرهي وما اختلف اسمعيا خلاف الذين قل ذي اوتوا الكتاب كتاب هوري لوسي الا من بعد ما جاءهم انت ايمد كذب اي اسخلافين العلم علمي مركو ايمد نبي محمد عليه الصلاه والسلام يا قران كي ايمد بغيا حسد ما درتيده اي اسو خلافين وبينهم دخلوا كسوان ومن يكفر قفك كغالو بايات الله ايدها الله فان الله الله سريع الحساب حسابته وقلدا حسابيو ويسو دغدغي وقت بدن قادن ميسه وقت دو على حسابي دوناوي فين حاجوك هدي أي كلام رومان فقل وحاطر هذا أسلمت وان هجامي وجهي أني وجهي لله ألا نهجامي ومن قفنا وجهي سوء ألو هجامي اتبعني أني إرهاعي وقل وحاط كتر هذا للذين قلد أوتوا الكتاب كتاب لسي والأميين قلد أميين تلابضبا وحاط كتر هذا أسلمتم إسلاما لمن يهوني فين أسلموا هدي إسلامان فقد اهتدوا ويتوسين وإن تولوا هدي جيتدان فإنما عليك الدشاة وحا هذا هو البلاغ قارسين وكليا والله ألي بصير من أركيا ويجب العبادة الضومها أيو أركيا قول هذا حق من له عدي إله سبحانه وتعالى حق له عدي ملائكة سامر خاطئة أولو العلم أيامر خاطئة حق وحكو عدي ربي تكويني يا تنزيني الله بضبع آيات تكويني يا تنزيني وحشك يا كمجر حق برهدو سيدا وعداضي إن أي حق جرب مران وجحد محض يعني وعاسجر ومحض أهي وحشبه هايستان يا حق إن أي جرن لأيهن معها مر هذا يصير تاعي قرده إن لا لسي مربو مناسب معها إن هذا الكلا لسي وذولا لسي مربو فاش كم جرتوا بعد كتر هذا نمي هو ورا عن دين شيءه أنا قال سير إذا با دين تي إذا يعني إذا كنا عيدكوا ييريو أنا قال يعدنا إيه رعسنا أن كل نغمينه عبادتين يدينتين يضمان إله أن هو جانسنا النبو شرك ما أقولين عبادة الله أنت إن لا نعتك لا إن وحلق السيارة لك منه من يرينه أنا جا يعده إرعاسن عبادتين الله نو هو جانسنا خلاص ورك لما تجوا مركز سيدا أيام مسلمين كنا الله ما بيدمرك إذا كنا إسلام تان يينا ديدان إسلاما إذن لا يهي هذا إسلام تان وهرونا يسوى في عنتين هذا ديدان ميا هادو شيدا wax kale li wulay ah lama arkay inaan diinta idin soo gaarsiyo kali weeyo dad caasi garowdan dibba iimaan doona dibka iimaanayna inta in la dhan anigu iga soo gaari maayo dibkaasi cida uu ku dhacay min awal ila aakhir idin ka weeyo macnaha hadii aad caasi garowdan caasinimadiisa caasinimadiina ilaahna waxa ka gooynimaysan rasuulullah waxa ka gooynimaysan muuminiina waxa ka gooynimaysan diin ilaah uu soo dajiyay waxa ka gooynimaysan cida aad wax ka gooynaysan naftiina kali weeyo marka waxaan idin kula talinayaa naftiina inaad u danaysaan oo muuminiin noqotaan hadaa diidana idinka idin taala rabbina waa idin arkaya yaani doodoodi halka ku xirweey macnihi sidaaba ruuxa waxa la la dooda marka shubahaad iyo wax uu haysto waxyaabahaasina in laga suuliyo loo baahan yahay laakiin ruuxi meel banana misal wadadii iyo cad oo wadadii reeraha gelaysay halka aanu hadduu halka u jeedsado yiraahdo reerki halka asu jiraa halkaasan aadaya wuna og yahay inuu sareerki halka jirin oo kasbu xaga uu aadaya dareer ka halkaas ma jireen iyo halku jiraa hadda isoo raaci isoo raacdi kana waa tagi waa warka lama waxa gabadhaaba meesha ma yaalo aad meesha doonto waa ku ka marka noocyo kale wey fiin haajuka hadii ay kula murbaan rasuul allah marka sida wax ugu cadeysay kadib wafdu nasara najran ayaa uu raais ahayd qolada loo jawaabayo faqul waxaad ku tiraahdaa aslamtu waan hoggaamiyay wajhiya aniga wajigay lillahi allan u hoggaamiyo dhaatadeedo dhan allan u hoggaamiyo cibaadadeeda allan u hoggaamiyo sida ayaa loo jeedaa wajiga la cabiray min tacbiirid baadhi wa iraadatil kulli wa wayo ashraful badan weey badanka meesha ugu sharaf badan weey wajiga isla markaana
ماشا ذلّي رسمي وكم وقنا يا مركا الله اللي سود اللين يو الله أنا الله بري يقول كنا الله ديجا يلو سجود يو فين حاجوك هدي أي كلام ربان فقل وحاطر هذا أسلمت وين هو جامية وجهي وجهي لله ألا نه جامية ومن اتبعني أسلمت تعذى ذكو عذا فاصل بالله يا وجهي مفعول كافسلي ومن أحدنا وجهي سه جامية اتبعني أنا إيراعي وقل وحاطر هذا للذين قالوا ذي أوتوا الكتاب كتاب لسيء يقول أميين قالوا ذي أميين عربتي جاهلين تهاي أميين تهاي كتاب أن لسين لبض أبو حد كتير هذا أسلمتم ما إسلام إنسان ما يو أسلمتم استفهامك وبمعنى الأمر إسلموا بيكدي عن تاني ما يو إسلاما أسلموا إسلاما فإن أسلموا هدي إسلاما فقد اهتدوا وهنونين وإن تولوا هدي أجيت سدان فإنما عليك دش هذا وحون هذا البلاغ وجارسين أتجارسيسو والله الله بصير واركيا بالعباده الضومه واركيا اسغانا ابالنيا ان الذين قالوا يكفرون قالوا بايات الله اياتها لك قالوا او يقتلون لين النبيين انبياء بغير حق حق لانت كلين او يقتلون دلي الذين قالوا يامرون امري بالقسط عداله امري من الناس ذات حال ايهم فبشرهم قالوا وبشاره بعذاب عذابك اليم هذا كرول أولئك قلدا الذين قلدا ويحبطت أيها بطيع أعمالهم عملاً في الدنيا الدنيا والآخرة آخرة وما لهم أمسقنا من ناصرين وحهيلية أمسقنا إله سبحانه وتعالى عنو عدين يا قلدا أهل الكتاب كقوائح دودي وحكمدة يعني قلدا إيمان أتكسوغي والدين مركض أشيكت أسلمتم أضليضا هي قل إنادك يا مدح عديك يا الخلاف كيسا كجاري ويماشي قدن بيسي maasha sibaxay mar waa gaaloobeen oo ilaah iyo rusulshiisa waa diideen waa ku gaaloobeen mar labaad cid kasto khair sheegto anbiyaada ay u horeeyso wixii ay dili karaan waa diideen waxa ay dili karina waa beeniyeen fariiqan kadhabu wa fariiqan yaqtulun qolo waa beeniyeen waxa la wixii ay dili karin way beeniyeen waa diideen warkooda cid ay u gacan qaadi kareen haday anbiyaad tahay iyo haday culama xaq sheegay ay tahayba birta ka aslin wallahi قال الله سيله وحليه سبحانه وتعالى مرك أي فعل جاه سمينين بغير حق يعني إن أنبياء الله يو إن أول العلم كان يأمرون بالقسط لله يو وحق وما ينركين حق ما هؤلاء سنوا حق من نقول يا أنبياء إن الله يو مع ذلك يجا لفت هذا ما ينأمن سنين أنبياء يودت كان لا يدا أي لين يان أرن أبنان أرن حق إلى يتأي وما ينركينني inay gafsayeen inay khaldayeen inay khaladkii ugu xumaa ku jireen waa ogaayeen laakiin cinaad iyo madax adeeg iyo jahdi ayay u yeeleen iyo caasi garo qoladaasi waxa la wixii caamalo adduunyada ay ku qabteen wanaagna ummuqday adduunyada aakhira waa baabay khalas adduunyadana khair ka helimaayaan aakhirana khair ka helimaayaan adab kulluna waleeyeen arrinkaas rabbi u ballan qaadaya innal ladina qolada yakfuruna galubi بآيات الله آياتها لك قالوا بي ويقتلون ليني النبيين أنبياء ليني بغير حق قرلان كل ليني ويقتلون الدلي الذين قلد يأمرون أمري بالقسط عدالة ضدك أمرينا ليني من الناس ضد حاليهم فبشرهم قلد بشاري بعذاب عذابك أليم من هذا كل أولئك قلد الذين قلد ويحبطت أي هوبتي أعمالهم عمل الله ضدبا هوبتي في الدنيا الدنيا نحظة يذا أيكو هوبتين أن لو ترينينين والآخرة آخرة كهوبتين وما لهم أمسونا من ناصرين قول أهي لسارة أمسونا وفي الدنيا والآخرة حبيضت أكو تعالوجسو وحاك لهم أن أعمالهم جمع عمل مصدر ويان إن أكو تعالوجسو وآتنا أولئك الذين حبيضت وحا هوبتين أعمالهم عمل لدودة في الدنيا الدنيا أكو عمل فلين والآخرة آخرة أكو عمل فلين وما لهم من ناصرين وحوهي لين أهي لميان الدنيا أكو عمل فلين لكن آخرة سيكو عمل فلين هي واحد جرى عمل آخر اللي قبنا يو إسلام كان روحه أنفعيو وحكم إذا سورة نون وحكم الدونا إن شاء الله تعالى إن الأمر الدونا موقف كيده اللي تاجيها إلا سجوده يعني خلايق دونا أي أمر وحلاسين دونا سجوده وعلى وحي مؤمن هو سجوده يعني سجوده سوى عمل آخر أي سمي وين أنفعي جنة إنه كجريها يعني وعلى وحي ده سجودي جرين أدوية مركي لا جوجي نبر خوض وبير بنقرأ يوم سجودي كريان سجود الآن تحسنا ده محوها عذاب الجلية كو جلية وكا ألم ترى ميادن أغين إلى الذين قلدي أوتو لسي نصيبا قيب من الكتاب كتاب لغسي
يدعون وحلو يريا إلى كتاب الله كتابك الله ليحكم سي وكل حكمي كتابك بينهم لحظوظة ثم يتولى وحا تجي يا أجيت سنة يا فريق كح منهم أيه كم ذا والحال هم أيه ومعرضون أي قلب أهان أجيت سنة يا نو إنكر سنين ذلك إن يصدق النغمان حاصل وحا كان بأنهم بسبب أنهم أيه قالوا وحي رهدين لن تمسنا نتابر ميسو النار النار إلا أياما مالما بوية مالما هو معدودات اللي ترين أيو وغرهم وحا خيان ما وحي كانوا أيها يفترون وكو بين أبوران أي في دينهم دين كو ذا بين أبوران أيين فكيف سيدايبا حالدو ذا أي نغني إذا جمعناهم مركان إسو كينو ليوم لجزاء يوم مال أبال كذا إسو كينو يوم كو الله ريب وحشك فيه دحدي إسو كسونين أو وفيت الله لما يستيرو كل نفس نفكستا ما وحي كسوا ذا أي شقيستي والحال هم أيغون لا يظلمون لو قردرونينين لذلمينينين هل كان إنا إله سبحانه وتعالى وحلو الشيخ يا أهل الكتاب حبان توضي قيم كمي ذا لو أنك الشيخنا سورة باللو قيدة هرورنا إلى نور يسديتا آيادون قولا أهل الكتاب أي أجوابي سا سلام مركانا مران رسولك أغيمد قولا ذا سيمرك إنا جران كسو تيغيين حق أد قادتان إيو الدين أد سوفهانتان إيو نكاري بالرسول مديسة من ربا وما إيا سعونين إيو يقران إيان إنو رسول يهي إنا إيو حيدون إيان لام رومان أصحاب تلا جوكتان أي كشكي قليان دين تنا دادك أي شكي قليان ومران إيا قايل كلي إيبادي فكاسو ربي التولي إنو جوابه وعيباها أيكو حضل أيام باطن لماذا إذن هو عضي إني كيهو قامين أيي أيام مركي أي سوب بحيين فرس أوصارنا أي لسن بيرين أحدي mid walaalkii soo la socday wuxuu yiri rasuulku afhmay oo maxamed uu soo qornaa macnihi weey marka maxamed kibuu afhmay ki saarna ee madaxda aha nin qasiis waha oo diinta nasaarada yaqaan wuxuu yiri ninkani waa cayni maxaa dhacay waa rasuul sheekuhu ma jiro rasuul waa yuday oo haduu rasuul yahay maxaa muran ugu socoto dhahadigu oo la murmiro marumaysi war qol yahay ana ikraamo kula ha karaa isintay noo dhiseen culuma naga dhigeen lacag badan na siiyeen iyo xoolo badan hadda rumeyo markay naga wada qaadanayaan wixii oo dhan banaanka iyo tuurayaan marka taas ay keenaysa in aan la dagaalamee ee muxuu ahaa ninka inuu rasuul yahay marka uu sidaa ayay u garanayeen muran u bayna ugu socdeen qoladaasi uu rabbi u jawaabayaa eedee ahlul kitaabki diinta diidana dhamaantooda oo waliba yahuud ay madax u tahay ilaahu wuxuu leeyahay qoladan ay nicmooyin fara badan oo bini aadamka kale aan loo gelin ayuu rabbi u galay nicmooyinka waxa ka mid ah kutub ayaa loo soo dejiyay quraanka horti rasuul ayaga ka dhashaa loo soo diray كدبنا كتاب كان القرآن كأي الله سود الجي نبي الله محمد أي ربي صادر عليه الصلاة والسلام وحنا الله ويري كتاب كالله إذن كلا حكمه وكتاب كالله وحنا الله وحيد وأمرنا قات وحديدنا كتجع حكم كقات وديدي وعاس جروبين إن عاس جروبين وح كينتي افترى سميان دين تولى يكون افترى وضان وبين أي كشيء كان بين أي كشيء كان وحكم بدين أي رهدين أنه ريب بني إسرائيل هدي أنهي مالما كوبنا نال عذابه ننك ريب بني إسرائيل سك استهدو أمس إسلامه نار والقيني سك استهدو أقالو بنا نار والقيني الله بضب اسكدر مدير أيين نار تكو جريان مددا سي قولوا واحد مفاصيلين تيلا واحد إليهين مددا واحد كو شيئيان أفرت الكبرية نبي الله موسى توراد وسوق هذا يكام أغناء يونا إدبيغ سي عابد أيين أفرت الكبرية روح ريب بني إسرائيل لازم والعذاب بينيين كدبنا عذابك ولقى صوصار الجنة أنجا إسكاله لن يدخل الجنة إلا من كان يهودا أو نصارى افتروا الدين تودا يكون افتران الدين سلا يكون قرنت مجدته وكون افتران يعني وعكم ذين يرى ذين نحن أبناء الله وأحبه ور أنجا إلهي ما كون أبترسنا ويلش إله بأن هاي إله هو النجعل يهاي هاي الدين سلا كسه الدكتور هاي استن مياجرا مجدته وافترى وبين أبورنا يعني هذا ما بين أبورت كاس أي دين تودا كون بين أبورتين تصلوا من هايس هذا الدين ترون كشيء لا هايين ما يلومين. ألم ترى مي هذا إيجينين وعلم هذا مي وسنجار سنين إلى الذين قل ذي أوتوا لسيء نصيبا قيب نصيبك أو من الكتاب كتب كمدة يدعون قل ذا وحلقوا يري إلى كتاب الله كتابك على القرآن كه ليحكم كتابك إنه خلا حكم بينهم لحظة ثم يتولى وحاجتنا يا فريق كح أو منهم أيه كمدة ماشي محكمة أي تلا أما ماشي لجوا عدين أي كتجيان والحال وجسد أهاني أتجيان والحال هم أيقوا معرضون قلب أهان أجيت سديو مرضى بأتقص النقطان يا رميسان أيام كجرين ذلك إن أجيت سدان حاصل وحي كل عضي بأنهم بسبب أنهم أيقا قالوا وحي رهدين لن تمسنا نتابني ميسو النار النار
إلا أياما مالما موية مالما هو معدودات لا ترينيو وغرهم وحا خياني في دينهم جارة مجروكة يفترون ذا دباء يكوت علوقيا فاصلة ذا درت هذا يالو هلو سهر مريم وغرهم وحا خياني ما وحي كانوا هاي يفترون كوبي بين أبوراني في دينهم دين كوبي كوبي بين أبوراني وحي أي هايين أيالا لغوين هايس وبين أبورات كيبا لغوين هايايو أنه نار قلي مينو مالما ينقلينا جنانا أنه إسكالي بين أبورات بايهيد وغررهم وحا خياني في ما وحي كانوا أي هايين يفترون كوبي بين أبوراني في دينهم دين كودو كوبي بين أبوراني ماذا بسدريانا وكوبانانتي وغررهم وحا خياني ما كانوا كونهم أهان شهودا يفترون كوبي بين أبورتي أيهم في دينهم دين كودو كوبي بين أبورتي فكيف حالت دودة سيدي نغري إذا جمعناهم مركان إسوكين ليوم لحساب يوم ما لحسابته دمان لجزاء يوم ما لنجزاء إسوكين واللامتا لابو تعليل لقرده بمعنى فينا وبنانتا فكيف إذا جمعناهم مركان إسوكين ليوم في يوم ما لنحذي يوم كأولا ريب وحشكي فيه يوم كنحذي يوسن كسقنين أو فيت الله لما يسترو كل نفس نفكستا ما وحيكا سبد أي شقيسة والحال هم أيقون لا يظلمون لا يظلمينين سيادة أي سمعينينا لصاري مايو حسنات أي سمعينينا لغا غرين مايو قلوا حاطر هذا اللهم الله هايو مالك الملكي ملكي الليه إسكالا هايو توتي واحد سيسا الملكة ملكي واحد سيسا من أحد كتشاو أدود وتنزع واحد كسيبي الملكة ملكي واحد كسيبي من من قف كتشاو أدود وتعز واحد شرفي عزيني من أحد كتشاو أدود وتذل واحد الليني من أحد كتشاو أدود وتنزع الايه بيدك غانت هذا اي كسغناده الخير وناغ اي والشر حمانت لبدبا انك اديك على كل شيء وحكست قدير ومد كريا اياتاي تولج واد غليني الليل هبينك في النهار مالك غليني وتولج النهار مالك واحد غليني في الليل هبينك وتخرج الحي بالذل ايات سو ساري من الميت مد انت ايات كسو ساري وتخرج الميت مد انت ايا واحد كسو ساري من الحي مد نول وترزقوا وذرزاقي من تشاوي عدة أدون بغير حساب حساب لعنة يا ذرزاقي هل كاننا إله سبحانه وتعالى وحسي تقريرين يا توحيدك تصرفك ألك كلي إلو ليه تصرفك ألك وليه وحاكم إذا عد ملك قولنا سقع يا إسكالي عد كستأو ملك الشيكتون الله أهين ملك قاسي وملك مجازي ملك حقيقي إماها ملك حقيقي الله إسكالي كو ملك قنا الله كتصرفه عدو دونو ملك سينيا عدو دوننا وكقاضي عدو دونو شرف كارسينيا عدو دوننا شرفتو كقاضي وكا سيدو دونو التصرفيا ملكي وروحا سينيو أما عزيا وروحا سينيو ملكي وكقاضي أما ذلي روحا وصاري يلا بقى يوقف سما ذلي طبعة ونحن جيدا ملكي يعزي طبعة ملكي يعزي طبعة روحا وإن لو وافجيو إيمان صحيحة يا عمل صالحة إيمان صحيحة يا عمل صالحة قفك الله وافجيا ألا إليه عزي ربي أيها يستا ولو أدو يدا هم رفاتنا هذا هدو الدون هقا جيسنا هذا هجرنا هذا هاي دباتك استها هايستو مربي إيمان صحيحة يا عمل صالحة قفك هدي الله وافجيا عزي وحو هايستا لما يسترن عزي حقيقة ده أيها يستا وعاكم بقانو عزي مجازي أها ذلك حقيقة نوحه يروحه إن لقى رب ريو إيمان صحيحة يا عمل صالحة ولو أدوية سكستواها الله وراحيو روحه إيمان صحيحة يا عمل صالحة دوسن هيسن ذلك ولي تأيو كجرا ملكك إله سبحانه وتعالى سيقا كنت صرفا عدو دونو صين عدو دونان وكقاضي لك سبب بوليه ويو الشي كستا إله سبب أسميه سبب كاسي حدي الله لنا مسبب كإن الله لا بضن سبب كإيد الله لنا مسبب كإن الله نمرر وردع ذا سبب كيو مقرنا مسبب كي إن له المرمر ويدعى لكن سيدا لا يقانه وعادة ربي أي تهاي سنة إله مخلوقي سبري أي تهاي شيء كست سبب أسمية سبب كيس حد الله لنا مسبب كوا له ليا هذا بعزية سبب كأولي هاي وحوه ريا تذكر إن الله هذا كحر نادان توحيد صحيحة عمل صالحة اختلاف الآن يدحضوا ذا إنه مدوبان ويمؤمنين إسخلاف مذيس نادان تنازع يمر أوسن جرين نصر ربي أيال جرية ملك ربنا واهليان أرماها هدي لوايانا ملك سبب كيس أيال لوايا يو ملك الآن أيه النقوني وايهي ربي تصرفات كيس وحاكم ذا
ملكي سيدو دون عدو دون سين عدو دون وكي قادة يي سيدو كالي هبين كي أمالي كي أيو ربي كو تصرفا أو إسجلين أيايو هبين كا ساعدة كم يدو مالي كي كبوحيني هبين كا ساعده سي أيا يراني مالي كا ساعده سي أيا بضان أيا بالعكس بو سمين أيايو مالي كا ساعدة كم يدو أيو هبين كي كبوحيني و هبين كي أيا بضان أيا مالي كي أيا يران أيا ويا تصرف كاسي ربي واسمي أيا وحاكم إذا ربي وكلا سو سارا واخ نول iyo wax dhinta ayu kaso wax dhintu wax nool kaso saara wax nool iyo wax dhinta kaso saara dhimashada iyo nolosha laba macna weeye dhimashada xisiga ah iyo nolosha xisiga ah taa waa mid dhimasho macnawi ah iyo nolol macnawi ah dhimashada nolosha xisiga ah waa nolosha caadiga aan arkayno shay xaqiiqa ahaan aan nooleen oo geeri sida aan arkayno naf ayan ku jirin aya waxa ka soo baxaya shay naf lahoon arkayno misal u kunta de wax naf le ma oo manoora waxa ka soo dhaxbaxaya xayawaan nool shimbirta nool ayaa ka soo dhaxbixay waayahay bil aks shay nool ayaa waxa ka soo dhaxbaxaya wax dhintay sida de shimbirta weyn ama digaaga u kun ayaa ka soo dhaxbixay u kuntani de wax dhintay manoora waxa ay ka soo dhaxbaxdayna waa xayawaan waxa kamid ee manida ruuxa ka soo bixi manidaasi de ruuxa waa nool yahay manidana ma noola manidii lafteeda waxa laga soo dhaxsaaraya wax nool waa xayawaan nool ayaa ka soo baxaya ruuxaas nool ay xayawaanka nool ayaa ka soo baxaya tasarrufka rabbi ba iska le subhanahu wa ta'ala qaabku doora ayuuna u tasarrufaya cirhul joogsan kartaana ma jirto qul waxa tiraahda allahumma lafdiga allahumma asluhu ya allahu waha yaadi xarfu nidaha la xadfi يا لبا حرف واي صومها ميم شيدان او لبا ميم او اسكو شيدان ايا غدال لغا سو عيود قاطي ال يو يا حرف النداء ان ميلها ان لا جمعيا اي بنانتahay يا الله ايا كميدا يا الله يا الله وحل يراهدا لكن وحا بدن يا دي انت اللي اسكو حذفه ميم كان شيدان ان غدال لا دغو ايا بد وبدران خص جمع يا وال الا مع الله ومحكي الجمل والاكثر اللهم بالتعويض وشد يا اللهم في قريدي قل وحاتر هذا اللهم الله يو مالك الملك بقرتو يدا الله اسكلا هايو توتي واتسيسا الملك بقرتو يدا وحاتسيسا من أحد كتشاو أدونت وتنزع واحد كسيبي الملك بقرتو يدا من من قف كتشاو أدونت وتعز واحد عزين يو شرف يالي من أحد كتشاو أدونت وتذل واحد ذلين من أحد كتشاو أدونت بيدك عن تاذا يكسون هذا الخير وناجة وناجة كلمة الخير والشر كي وناك سناء يالله شيئا كان كلنا ولا قرنيا إنك أذيع على كل شيء وحك استقدير ومذكري يا تاي تولج واحد جليني الليل هبينك في النهار مالك تولج الليل أي ساعة الليل وي هبينك ساعده زي واحد جليني في النهار مالك يا تكبوحيني وتولج ساعة النهار مالك ساعده سنة في الليل سلاوة تفسير وكان مرني كاسان اللوب بدنيا وحاك لو بنان مضاف كل قدر يا إنه مكان نقضه أم هبينك ماشي وجوه أنت كقعدت مالك كبوحيني مالك ماشي أي جوكتين هبينا تكيني إصدوا مركا هبينك يا مالك يوي مركا تورجوا واد جليني الليل مكان الليل هبينك ماشي سي في النهار مالك يا تجليني وتورجوا النهار مكان النهار مالك مالك ماشي دينا في الليل هبينك تجليني وتخرجوا وتصوصاري الحي وحنول من الميت مثل انت ايات كصوصاري وتخرج الميت مثل انت واحد كصوصاري من الحي مثل وترزقوا واد رزاق يو واد قوديني من تشاو عدة أدونتو غير حساب حساب الآن أياد رزاقي يعني حساب الآن قفك أن كحساب تمين أي لوجي ذا لكن الله وحق بحنا يوأو حساب سيهن الله حساب الآن كقب حيا مجر رب سبحانه وتعالى قفك أسوى أن كنت لقلين وما الهب البعد وحك هيري عن إسلاحين أما وحا سوى مريبا أي أن حساب سنين هي رب إرزاقي يا سبحانه وتعالى هي هذا ما أنت أضلت إلا ما أنت وحي إرزاقي كسوى مرتب كو حساب سنتها وربا كايسا وكا لا يتخذ يا ينكدغان المؤمنون مؤمنين تي الكافرين عدا غالودي اولياء صاحب يا ينكدغان من دون المؤمنين مؤمنين تسكدودا ومن يفعل قف كسمي ذلك ارنكا فليس ما اها من الله من دين الله الى الدين تي سحقيده حال وهذا في شيء وحك كما سغنا الا ان تتقوا ان عبستان مو منهم غالدي اد كعبستان تقاتن عبسي دبا ويحذركم الله الاو اذا كغديا نفسه غضب نفسه نفتي سعرده اذا كغدي وإلى الله ألا حقي أيها هذا المصير مرجع الله نقنيه قل وحاطر هذا إن تخفوا هذه القرسان ما وحا في صدوركم قلبيين كسوان أو تبدوها أما أذ موجسان يعلمه الله ألا وغانا ويعلمه ألا وحوقيه ما مخلوق في السماوات عرارك كسوان إيه
وما مخلوق في الأرض ولك كسوا والله ألي على كل شيء وحك استقدير مذكر يوي هل كذنا إله سبحانه وتعالى هذو الناس والشيء قال دي أهل الكتاب حميد وضع يا سيد عيدين تقولت دقال لما يعني دقال كاوحا كل فيلو يهي بغيا بينهم حسد نمو يا حق يو عدادي إسلام مركاسي افتراء الدين تودي كسميين أي كديسة يلقويسي أريما هذا النوص والشيء أي مؤمنين تبوحوا برايا قاب كاي داتكاس أهل الكتاب كاي معقالو رمبا أي أولا نغميان قاب كاي أولا نغميان واحا ويا دينا ينولي كيالاني ولبا ولي نما مؤمنين تكسوكي أو مؤمن كماشي على صاحب كلا نقول له هيدو سرت هذا وشيء قال له هيدو هذا سكوح النال له هيدين إن عند قال له صاحب لا نقول تود كوح الناتو سرت هذا وشيء قاتو تايين دعين ولبا خاصة واحد مؤمنين لبكوا إن هذا وجود بساء تايين دعين هدي أي دعوة إله وحليه هي قف قاس الدين تعالى وحكة مسلمة برنامج كجوجا ويا هي برنامج الدين تعالى مر هدي وكجوجنا إله يسوع واحد سماه إله وإدين دقيا wuxuu idin kaga digayaa naftiisa inay idin caroto oo rabbi wuxuu idin kaga caroonaya oo idin kugu caroonaya waxa uu idin ka reebay oo la saaxiibida gaalada lala saaxiibaya ay kamid tahay siraha iyo waxa qalbiga aad ku hayso aad u gudbinayso waxyaabaha rabbi uu idin diiday ay kamid tahay hadii aad diidan diinta Allah waxa kaga masuuliyiin mar haddii aad kaga sugnayna ilaah wuxuu idin kaga digay iyo caradiisi waad ku dhacdeen hadii aad istiro wax qarso oo qalbiga wax ku qari rabbiga waxa qarisay waxa banaanka dhigtay labada waa og yahay ilaahna waa idinka jazeeynaya wana idinka abaalinaya waka la yattakhidhi ayyan ka dhigan in almu'minuna mu'mininti alkaafiriina cida gaalowday awliya saahiba waday hoosad ayyan ka dhigan min duunil mu'minina mu'mininta sokadoodan ayay waday hoosad ka dhigan waman yaf'al dhalika falaysa min allahi fi shay ومن يفعل قفك سميه ذلك صاحب نماذا لغن هي قفك سميه فليس معها من الله من دين الله دين تعالى حق هذا حال وكأهالي في شيء وحبك كما سمنا إلا أن تتقوا منهم تقاتا إنا كعبستان مويه سيدة بروحة دين تيسا سد حالا يكسوا يمدون دين تيسا حر إنو إيهي وعباداتك أساق أوسمينا يا الأمر بالمعروف والنهي عن المنكر إذا أوسمينا إنو حر إيهي اعتذار مهلي يا مركا إنه ده وحي وكرية وصمة لازم يكون تاعي طلب هذا واحد ويا دين تيس حر إنه صن وهاي لكن مكره معها لما خص بهاي لكن دين تيس حر وما هو هدول دين تم مجستور دبعته سجاري ولا دين يا وقجي كاسي مؤمني آل فرعون أو كلا إنه النغمة وقال رجل مؤمن من آل فرعون يكتب إيمانه أتقتلون رجلا وحي وجودن كرو إنه وجوده وحي كلنا وقريه أما سجع آموسه الله إليه وحو هايستا رخصة لكن رخصة داسي مقار سينيسو محوها وحي أقر صونا عكسي جيسا إنو موجيو يعني الدين تي أقر صونا إذا قلبك أكو هايستي عكسي جيدو عاسي لما إنو موجيو قولا دا أكو رالي قليا أرنك هاسي دي مكينيسو هدو سميانا أيو والا منو غنيا أرنك سيد حد مكره إنو يهيوي وإنت قولي الله سوقاته وحاس خيب وعبادة اسمه سمين كرتين ليلة هذا أما عاسي لما دا كل على ليلة هذا رخصة وحو هايستا تاس لغو خصبه إنو كدعو رخصة وحو هايستا لكن تامي هين إنو كدعو مبنار مثال إلا قدر الله صلاة ده تكنن لغو خصبه صلاة عشاء ما تكن كرتي هذيك لشان حباك وقول لعي صلاة ده إنا كتك تو أياد رخصة وحو هايستا لكن إنا تقالو إنا إلهي النبي قيس عايسو رخصة وحو هايستا واي ما هي وما هايستا هي إله عاية لغيري هذيك لو كنت لي النبي قيس إنا كدر تو عايدة دبكو برنانت هاي لا نبي عندنا كوما خصبنا مي ما بنا أنت اللي كوما خصبي كلي عينا كوما جابسته أيا رخصة وهايست واجب كوماها عنينا ديدو وركود ديدو توحيد الكل ما توه سيدا في عن لكن قلبي قاضو مؤمنة إن أفكا كوافق ضوح على كوما خصبي وأرين جائز كوا سورة النحل وحن وتجدون إن شاء الله تعالى إلا من أكرهها وقلبه مطمئن بالإيمان روحها هدي لخص وقلب جيسنا إيمان وسدي روحها مطمئن كل يهي قف قاسي وحلو هايستا إنو سنجرين رخصة الله أيو قاطي إلا أن تتقو إنات كعبستان مو يمنهم قالذي تقاتن عبسي ويحذركم الله ألا وحو إذن كقدية نفسه عسيان نفسي نفتي سينا عاصدان وإلى الله ألا حقي أيو هذا المصير ما شاء الله نقول يقول وحاتر هذا إن تقفوا هذه الغريسان ما وحا في صدوركم قلبي إنا كسوغن أو تبدوها ما أضمو جسان حمان إيوانا يبتكو دوناها النقضة يعلمه الله ألا وأغانا يا ويعلمه ألا وحو أوجيهي
ما مخلوق في السماوات عرارك كسوان وما مخلوق في الأرض الأولى كسوان والله ألي قدير محكري على كل شيء وحكستو كري يوم أذكر ذاتك أشيك يوم ما لين تجد أي هلي كل نفس نفكست ما وحي عملت أي عمل فشي من خير وناك حال وياهي محضرا حال وياهي هرت هذا مثل كياني وما كي عملت أي عمل فشي من سوء حمان حال وياهي تود وحي جعلان نفته لو أن بينها حمانتا إيو لو إيو لو أن بينها نفط إيو وبينه حمانتا لحظة إن وكسونا ذو أمد المسافة بعيدا إيفو ويحذركم الله ألا وحيدي كجدي نفسه عصيان نفسي نفتي سينا عاصدان والله ألا رؤوف مد أطري ويا بالعبادة أضمها أطري إله هل كان وحو نوع عضين يا سبحانه وتعالى قيامها دلة وجزها سيدا ونغندونه أرن قاسنا وحو طب سعودا إله أجيه وحى عصمين إنسان ويعلم ما في السماوات وما في الأرض والله على كل شيء قدير وحك استربي وأجيه وحمار هدي عصمين إنسان يوراك هدي عصمين إنسان ربي وأجيه وكو والله على كل شيء قدير إنه إذا كعب علينا وكريا هذا بالله بدي أرهمود علمي يقدر ذي ما لها يكون مقنا يان مل كم ذا ولما سعى ذا يكون مقنا يان أي رب النوع دين يا يقيام هدي لتبه وح قف كستأو خير سوء عمل فلي مركو عمل فلي يا خير كاسي ربي واقع من هالبامي إلهنا وأهيا إسلام مرك أنا خير كأيالو أبالينا يا حدنا وربي نو كأبالي واكرة خير كي واقع ربي وأهيا حدنا وكو أبالي قف كي حمان سمي حمان تي مركو سمينا يا ربي واقع ونا وأهيا ونا كو أبالينا يا هذا بروحي حمان تي يا أبالك كسو صعد مركو أركو وحو كني داموني وحو جعلاني وحو كش الليني السجى يحمان تأوسمي مال ولود أيه إسك جاري كرين إلا كان جيو يا ليت بيني وبينك بعد المشرقين فبئس القرين يعني هذا الله ضاي كم تاعي أنا جا إياه أديا عمل كيسي والله هذا ليا قرح بح يا قرح نعيا نكلا جيا صاحب لا صاحب وكاح النمجو عمل كيسي ويوحك على علي وياهي وقال ربي وحو ليها ولن ينفعكم اليوم إذ ظلمتم أنكم في العذاب مشتركون واحد جرتان مصيبة الدنيا ده إذا عمت خفت واي مصيبة الدنيا هذا عام نغط واي فضلاتها يعني هذا يعني باتك لغة كاجبتي واجبتي هي سدح روح اللغة كاجبتان أركتي لقطة هذه آدو قلتها هم يسد وعاد واي ومعوها مصيبة الدنيا ده هذا عام نغط واي فضلاتها هذا كلي ياسي جبتو هبين قمرو هذا لسيحانيني عذابك أما مصيبة القيامة أرنك وكبد إليها إلهو عليها ولن ينفعكم اليوم ما أنت وحبا إذن تري ميسو أنكم مشتركون في العذاب عذابك إن القوة ذا جرتان وحبا إذن تري ميسو كل جن عذاب اللي دين وذا قلية مصيبة الدوية ذا ويفوضان لهي ثم هذه مصيبة القوة ذا دعوه ها كلية هدي لقو قلية يا الدوية ذا لن هدي لو ذا قلية عذابك وكو اسكمت وحبا كافوض ذا ميسو وحمروا وكارلين ميانا الله ما أركو نكر كش اللين يليها أي عمل خيجة يا أنيقة مسافة ولقد أين إسقارين يانك لجيا رسول ربي وحليها وربي وإدين تجيا أرنك أنتو صدعين على علك أنتو صدعين حد هل لقيتك تونا هل لقادة إله هو الله طريتان بدن نحريس بدن ذنبك استعد سميس هذا توبة كي أنت ربي وكا أقبلية ما لينك أسون عمل خادي وناجي خوب الله منيا ركا يوسف وقتي وكو نافي اذكر ذاتك أشياء يوم ما لين تجد أي هلي كل نفس نفكست وحي هلي ما وحي عملت أي عمل فشي من خير حال وناجيه محضرا حال وياه أرتي هذا مثل كياني أو من خير يا محضرا لبضبع عملت مفعول كذو حتفن وحالك إياه عملت هو بوها وحاك ربنا تجد ذا من باب الظن أنت أذكرك تلبى مفعولنا أو تلابسه أو ماذا مفعول الأول كي هو محضرا نكي ذنبه يوم ما أذكر ذلك أشياء يوم ما لين تجد أي أغاني كل نفس نفكس توحي كل أغاني ما وحي عملت أي سوء عمل فشي من خير حال أويها محضرا مثور تيدا لك يلي إن أويها أي أغاني وما عملت المبتدأ إلا قد يغافي عن عظفنا وبنانيها تود جبلة ذا أي خبر نغاري مركا تود ود لو ذا دبان على وحلو أقول نجيرا إنا مصدرية تاي هي الناس يدبا تالو إيدونا مصدرية لبا حرف المصدري محي اسك قريان لو ذا شرطية كذلك جواب كنا حذف طريقة سأسهل وما وحي عملت أي عمل فشي نفته من سوء حمان حال أويهي تود وحي جعلان النفته لو أن بينها نفته
يو بينه عمل كاسي أمدا مسافة إن وكسونا هذا لو أن بينها نفط يو بينه عمل كا لحد هذا إن وكسونا هذا أمدا مسافة بعيدا إفق ويحذركم الله ألا إذا كجدي نفسه عصيان نفسه نفتي سينا عاصلان إذا كجدي والله ألا رؤوف مد أتروي بالعبادة أضمه أتريا قل وحاطر هذا إن كنتم هدياتين تحبون الله الله كبجعل فاتبعوني أنا إراعا يحببكم الله ألا وإذين جعلاني ويغفر لكم ذنوبكم ذنبين ودافي والله ألا غفور من ذنبك دافي رحيم حريستوي قل وحاطر هذا أطيعوا الله الله أطيع والرسول رسول كان أطيع فإن تولوا هدي أي جيت سدان فإن الله ألا لا يحب مجعل الكافرين عد قالوا ذي مجعلوا وحد كنت رأى هذا نميه إلى هدي أجعشهين جعلك ألا هل طريق ليه لا بطريق مرها جعلك الرب وحاوية اتباع رسوله رسوشي سئن الله راعه بس طريق للمره رسوشي سنة رسولك أدن بي نبي الله محمد وعليه صلاة والسلام نبي محمد إن لا أطيعه إله إن لا أطيعه نبي محمد لا أطيعه طريقة الله جعلك سوى هلك الله نأكو جعلانيه كهدي أدقفته وإله بأن جعل هاي آتر هذا إسلام أنا رسولك راعتان كيسي أدكور وريكته معنى هذا هو كافر باطعي وقالوا دي إلهنا كافر مجعله وايهي واحد جراسي هذا محبة ربي دعوي ما هاي وعمل القبطه شغل القبطه شيء شماها إدعى ماها إدعاها نسيدي سبا وحاوة مطره والدعاوي إلا لم يقيموا عليها بينات أصحابها أدعياء بالير هذا يعني وحا إدعاها الليل هذا هذه الدليل عاد أسر راعين وحا أت شيغاني إن أجره دليل لغو قرتو عاد هذا راعينين قول الله شيغاتي بينا لو يموهي وحا أشيغاني وحكا جرمالي إله بان جعلهاي دوائنا راعيسا اتباع النبي صلى الله عليه وآله وسلم نبي راعيتان كيس وإنا راعيسا نبي هذا راعيتان كيس راعيسو فأهرم بات شيغاني إله بان جعلهاي إله بان جعلهاي باطري نبي جينا من راعساني والنبي جي وحو إقرأي بي كما تقيو وحو أمري ميي ليو إلهنا وان جعلهاي معناها بين بات شيغاني سوحاات شيغاني إدعاء باطل إيوية كافر باطلتهاي قل وحاط هذا إن كنتم هدياتين تحبون الله الله جكم جعل فاتبعوني أنا إراع يحببكم الله الله وإذين جعلاني ويغفر لكم ذنوبكم ذنبينا ودافي والله ألي غفور ألا ذنبك دافي رحيم حريستو ويقول وحاط هذا أطيعوا الله إله أطيع والرسول رسول كان أطيع فإن تولوا هدي أي جيت سدان فإن الله ألا لا يحب مجعل الكافرين عد قالوا فإن تولوا فإن الله لا يحبهم إلا يرى صمهن الضمير ما شاء الله دهو إلا عيق وظاهر على صور شيقي وضع الظاهر في موضع المضمر سبب كوحا هوية لبا الرموضة يا اللي سكون دريا كافر إنو سأل الله جعلين سبب كو سنجعلين الكفر كافر مصدر كيدو كفريا سبب كأيا كينا يا إنو سنجعلين سبب كلمها وكفر إنما هدي أي كبح ربي واجعلانا يا الله أعلم صلى الله وسلم وبارك على نبينا محمد